الاسم حنان بن منصور، مزدياد دار البيضاء. جيت لبلجيكا من كان عندي 20 عام، دونك دابا 30 عام وانا هنا في بلجيكا، وخدامه دابا في كوم اون طون كوبتيسيان، دونك نظاراتيه كوم اون دي اون عرب، اي فوالا. دونك انا تزاديت في الدار البيضاء في بورغون، بولفار الزراوي، دونك سي اون رو كي دون سور بولفار الزراوي. بديت القرايه ديالي في لا ميسيون فرونسيز، من بعد الوالد ديالي دانا ليكول بريفي بالعربيه، اي درت الكوليج ديال الدوله. Après le lycée Oulada, où j'ai eu mon bac, j'avais 17-18 ans. Et puis après, j'ai fait l'université, donc j'ai fait la fac des sciences. Et donc première année, biologie, géologie, deuxième année. Et puis après, je me suis dit non, je vais continuer mes études à l'étranger. Je me suis mariée. Et donc تزوجت وجيت لهنا بلجيكا وكملت قرايتي. Donc voilà. Et دابا شحال دابا 20 عام وانا في لا ميم سوسيتي خدامه. صراحة c'était pas une ambition, c'était juste كان عندي رغبة باش نكمل قرايتي وباش نمشي encore plus loin. Et aussi تلاقيت راجلي donc بغيت نكمل معاه حياتي. Et c'était ça. Donc voilà. وكان عندي الوالد شوية صعيب، دونك ما يمكنش البنت تمشي على برا الا كانت بوحدها. دونك فوالا. صراحة ما كانت جاتني صعيبة لأن بعدت على والديا وعلى الأحباب ديالي، هذه عادية كل واحد كتجي، ولكن او نيفو لانتيغراسيون باش نتوالم مع لا ما كان عندي حتى مشكل، لأن جيت بان باجاج تري بون. صراحة لو باك ديك الساعة كان عنده ان نيفو تري بون. جيت ما كان عندي حتى صعوبة في القراية، tout allait bien. لا ما صراحة ما كانت عندي حتى صعوبة. صراحة حتى ولدت بنيتة ديالي، وابخي من دارت عام ونص عامين وانا نعاود جي روبري مي زيتود ودرت لوبتيك و سا ايتي تري فاسيل، ما كانش عندي صعوبة. نجحت اني ابخي اني، كانت عندي لا موتيفاسيون باسكو خاصني نمشي اون فاكونس نمشي نشوف مي بارون. Donc ça allait, ça a été très facile. Et l'optique c'est un domaine où tu lis le contact et aussi c'est un paramédical. C'est un petit peu donc des examens de vue, des adaptations lentilles, كتكلف بنادم كيدخل عندك de A à Z، que ce soit au niveau réfraction. Donc تلقى له شنو خاصو الزاج اللي غادي يوالمو باش غادي يشوف معاه مزيان من البعد وباش غادي يقرا به، غادي تصوب له لي لونتي ديالو باش غادي يشوف حتى هو تو باش غادي يشوف مزيان من غادي يدير السبور ديالو، ولا ما باغيش يلبس نظاظر حيت عنده ما كيبغيش يدير شي حاجه على وجهه. وكتشوف لو كوتي استيتيك عاوتاني، كتشوف الحاجه اللي غادي تجي زوينه اللي غادي دير الفا لو ميتر ان فالور وغادي يكون مرتاح بها. دونك سي ان ميتي كو موا جادور. C'est un métier que j'aime beaucoup et je ne regrette pas. بديت في الأول دخلت في une équipe de petits, donc تعلمت معاهم voilà, تعلمت comment fonctionnent ces sociétés, comment on doit travailler. Puis petit à petit je suis devenue adjointe, donc directrice, et puis après je suis devenue directrice. Et maintenant je travaille à mon compte, donc j'ai mon magasin où je suis indépendante et voilà. Donc c'est petit à petit on a. Et aussi لأن الوليدات ملي كيكونوا صغار كتكون كتكلف بهم، المرأة كتكون شوية مشغولة بوليداتها
وكيكون عندها un focus sur sa petite famille. Et puis les enfants, petit à petit, la femme, elle s'émancipe ou elle commence un peu à كيكون عندها طموح وكتقدر تمشي توصل داك الطموح ديالها توصل له فهمتي دونك عندي ان ماغازان كي كون ميم اسي غران و جي مخدمه عندي 3 د الناس خدامين معايا كان عندي ان اوتر ماغازان كون اريتي باسكو ما تمشاش اي دونك ليرور في بارتي دو لا في في بارتي دو اون دوا خاصنا نتعكلوا مره ونوضوا donc on a fermé un magasin et je continue avec celui-là en attendant peut-être une autre chose et alhamdoulilah non ça fonctionne bien et le secret de la réussite c'est aimer son métier. Il faut pas faire خصكش تخدم في شي حاجه وتقول باش نربح الفلوس وباش لا فان دو موا لا خصك ماذا بيك تكون كتبغي الخدمه وتنوض الصباح تكون فرحان غادي تمشي للخدمه ديالك سي سا كي va faire que tu vas réussir. المغربيات كاينين dans tous les domaines كتلقاهم في ميديكال دونك عندي بزاف ديال المغربيات طبيبات ديال العينين كنخدموا معاهم كاينين des grands professeurs كاينين des qui sont CEO donc des grands chefs d'entreprise à la tête vous pouvez pas vous imaginer donc المغربيات تبارك الله واصلين وطموحات ومقبولين لانهم elles sont sérieuses. C'est le sérieux, c'est tout. Il faut être sérieux, il faut aimer ce qu'on fait, il faut être correct, c'est tout. Et il faut persévérer. Voilà, ça c'est le... شنو نقدر ننصح الانسان خصو يكون طموح ويخدم يكون يبغي الخدمه ديالو صافي هادشي اللي كاين. ما تنساش تابونا في لاشين وتاكتيفي الجرس باش يوصلك جديد الفيديوهات من هيث بريس.